يودق يكسر يغرس من حرة القاع وطفان كل زوجك نعيوني ضرب لي يا قعيد انت زي نهر نيره أصغر لي المزحة يا ربك مطرح علينا الموفى تحت يروان عشنا أبو قرب تحشيشي لولو قرم الله قعيد بل بالله بوي قبري يتحلف ما ليلة أنا حزين حلف جراسكم العزم دكاي ولدهم لسان خنزقكم دارتان عنعوه عنا يقول كذا نسو عنا يوم بحالنا من العزم دكاي الرابو كتسابع ما يقول أنا بلا كم من تريفيه بيزي أي فالون بلا
كم أنت بلا لماذا أجيب أنا نسيت أنا نسيت أنا سمعي سرعة سانتي كيا حلمت رأيني هاي بلا سرعة كان سرعة هاي يقولوا كده بلا كم سوكوا تبع بلا نسخان في الكاء عن العتاء محجة تقول ما قال أنا بلاي حجة تقول ما قال كان بلاي بل أيام ولد لا ولا موسيل برمنغهام سجاي ليفربول الازار ليدز جون كارديف تسفى عالم ليفربول تسفى مريم نوتنغهام منجس برمنغهام حسين لندن أبعثرهم لنا حج وجههم. Thank you very much. شكرا. الآن عندنا كلمات ترحيب من أخواننا من لندن اسمهان علي نعمان ومسج ويلكم من دانيال كيروس بوكري. So اتفضلوا اسمهان ودانيال. كابز قصلا بينا بدانيال بوكري ناي وعدهن مسأهم من أختي كأوربلنايو بعرب ترجمنا عن سبب. لا كما يوعدكم زخبركم أبزي تاريخاوي عدات عدمنا أخبركم كابرحوكم كربان توعيسكم أمونغونا بمهلاوكم باسم كوميتي انقساس إرتراويان كتما لندن استسمعنا حقوس وسن يقولون انقع دحام لتاخو أبزي كبر علت داس يأكل عدامن زي كنا كلنا يأكل نملكي يأكل نمفلناي إلوزنا ألا إرتراوي معبل نب حبيرنا نأكله إلنا مس نفسنا سباعي بمتاو إهين بمبال حبراون قبراون سرح النسر حلو معالتي برقت أبقدميهم دويلنا نزنبركم لنا رزين حلافنات تسكيمنا نبزل على مدرف نمقيار أب النقبرو زلنا تعاري ليتن معالتن تدخمو تماخرو تحبحبو زلهم كلهم سدرابيت يأكل إنه لومي معالتي مسكرم إسران حدن كتشحن عصر شعاتن دحر قروب ساعات بايتو عباي بريطانيا أبقدميهم بمراري إذي بايتو يأكل عباي بريطانيا جنا بزح نابيوت حاليوت دقفن كم زدليو كلنا ينزنقعون جن مزخخارو أقداسي مثلا زخبركمن زخبركنا كلنا كمن نجنزوه قبل علي هجرنا حزبنا زورد زلوا حسوم ملكي نتفقاتن حسرتن أقالعنا انتهلوه لومي كنت مالي تجمنا نزرزرلو زي كونه حبيرنا تجمنا نخللو جزء مبار زي هزباو مكسقاس يأكل سفح مكالسي بايتا خوينو عقمنا وهايدنا نبتا بقبر نداليا فتحاويتن بلسكتن هاجر كنسرح زخيلنا ينوسو كف زيغا دو إلنا انتاي ندلل لنا انتاي نقبر لنا زبلو حطوتات كابزخونا جزيه للعلي بزسل قلبي إهين مهين كنبل مرجع زي كونه قدنت زخونا الزمن بتحنا مهلانا نفسه كفنا كنذكري قبالنا أمود داتا نزي وعلى كون مقبال التعارو بايتو عباي بريطانيا نبرتي كتماتات بريطانيا كوميتي هزباو منقسقاس إرتراويان كتما لندن عبيتن منقسياتن نبرتي كتما لندن
ልዑል ምስጋና ይግባእ። ብፍላይ ኣወሃሃዲ ሲምፖዚየም ለንደን 2019 ነዚ ናይ ሎሚ ዋዕላ መዓልቲ ኩን ክገብር ዝለዓለ ፃዕሪ ስለ ዘካየደ ልዑል ምስጋና ይግብኦ። ብፍላይ ድማ ኣዴታትን የሕዋትን ከተማ ለንደን ንዝገበረኦ ደረት ኣልቦ ኣበርክቶ ብጉልበተን ብንብረተን ብንዋተን ነዚ ምንቅስቃስ ብፍላይ ሓጎስ ኒቐን ናብ ዝለዓለ ጥርዙ ንምብፃሕ ለይትን ቀትርን ዝቃለሳ ዘለዋ ነዚ ኩሉ ናይ ሎሚ እንግዶት ብምድላው ንዝገበረኦ ተወፋይነት ልዑል ምስጋና ብኩሉ ይብፅሐየን። ከምኡውን ኩሎም ስነ ጥበበኛታት ገጠምቲ፣ ተዋሳእቲ፣ ዘየምቲ፣ ሙዚቀኛታትን፣ ደረፍትን፣ ሰኣልትን፣ ቀረፅትን ነዚ ሲምፖዚየም ዘማዕርጉ ዘለዉ ሎሚ ምሸት ምሳና ሓቢሮም ዘምስዩ ዘለዉ ሃኒ ምሕረተኣብ፣ ተስፋኣለም ቆርጫጭ፣ ዓንዲት፣ ዳዊት ዘርእዝጊ፣ ያሲን ዑስማን ኩሎም ስነ ጥበብ ዓብዪ መቃለሲ እሞ ንእትገብርዎ ዘለኹም ዓብዪ ምስጋና ይግባኣኩም። የቐኒየላይ أحوات أحاتن أحواتن بعربي كندلي أيتحزولي وكيالي رسعي عمتين كان يزيهم أيكبدني. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سيداتي وسادتي الكرام، إننا في الوقت الذي نعبر فيه ببالغ سرورنا لاهتمامكم وتوافدكم من مسافات غريبة وبعيدة، وعانيتم المشاق لمشاركتنا في هذا اليوم التاريخي. نرحب بكم باسم الحراك الشعبي الإريتري مجلس مدينة لندن. كما ننتهز هذه السانحة لنؤكد لكم بأن هذه المناسبة لا تعني بأي حال من الأحوال علاقة بين صاحب الدعوة والآخر مدعو إلى الملتقى، بقدر ما هي مباركة انتفاضة الشعب الإريتري الذي أتت تنادي بأعلى صوت كفاية للاستبداد، التي أتت تنادي بأعلى صوت كفاية للاستبداد وكفاية للتفرقة، فضلا عن كونها فرصة للتشاور. ونتعاهد فيما بيننا والتوصل إلى صياغة برامج عمل مشتركة نضع فيها اللمسات النهائية للاقتلاع للاستبداد من جذوره، ونفتح آفاق نحو مستقبل جديد. وفي هذا السياق سيقف أمامكم بعد ساعات قلائل اليوم 21 سبتمبر 2019 مجلس المملكة المتحدة، ونتمنى عاليا وقوفكم معنا ليلا ونهارا لما قدمتموه لنا من رعاية حسنة ونصائحكم المفيدة التي شكلت بمثابة الدافعة التي عززت ثقتنا وشجعتنا تحمل المسؤولية الملقاة على عاتقنا والارتقاء بها إلى مراحل متقدمة نحو تحقيق الهدف المنشود. ولهذا أننا نعتقد بأن مجلس المملكة المتحدة يتطلع دائما إلى توجيهاتكم ومساندتكم التي هي بالضرورة كانت في غاية الأهمية. كما هو معلوم لدى الجميع بأن الممارسات الغير الإنسانية للنظام الاستبدادي المتسلط على العباد والبلاد، هذه بالإضافة إلى كافة أنواع المعاناة والشتات التي يتعرض إليها
شعبنا يحتم علينا تفادي سلبيات الماضي وتوحيد صفوفنا من أجل التصدي للمخاطر التي تهدد وجودنا. يشكل الحراك الشعبي بمثابة أرضية نضالية عريضة تستوعب كافة القوى المقاومة وتوحيد إمكانياتها بقية تحقيق وطن ديمقراطي عادل يؤمن الرفاهية والتقدم. وهذه الأهداف النبيلة لن تأتي من الفراغ ولا أعد في جوهرها خيارات مفتوحة بقدر ما هي ضرورات تستدعي الوقوف والتفاعل مع الواقع بموضوعية وطرح تساؤلات محورية ذات صلة بالقضايا المسيرية. على سبيل المثال لا الحصر ماذا نريد وما هي الوسائل العملية لترجمتها حيز التطبيق. وفي الختام نقدم شكرنا وتقديرنا لجميع من ساهم في جعل هذا اليوم التاريخي في مسار نضال المقاومة الإريترية ممكن ويحقق مقاصده. مجلس المملكة المتحدة لجنة الحراك الشعبي الإريتري بمدينة لندن، جميع الإريتريين المقيمين بمدينة لندن كبارا وصغارا، كما وبصورة خاصة الشكر موصول إلى منسقية عقد هذا الملتقى بمدينة لندن، الوالدات والأخوات بمدينة لندن وأنحائها لما بذلهن من مجهودات ومساهمات مادية والعمل ليلا نهارا من أجل هذا الحراك إلى أعلى مستوى، من أجل إيصال هذا الحراك إلى أعلى مستوى. بهذه المناسبة نشيد بالذكر هنا بأن الأخوات الفاضلات قمنا بتحضير كافة متطلبات الملتقى من مأكولات ومشروبات وإلى آخره. وتحية خاصة للإخوة، خاصة جدا للإخوة أيضا تكبدوا مشاق السفر وحضروا إلينا، مثل الأخ يوئيل من بلجيم والأخ زكرياس مستر بيتنا. Thank you very much. يغنينا I hope بحنسى كلنا. شكرا اسمهان علي نعمان ودانيال كيروس على كلمات الترحيب. Thank you Ismahan and thank you Danielle for the beautiful welcoming messages from London. We now are going to introduce, we now have a public workshop that is being run by Daniel Bokre, who spoke a few minutes ago. And in Arabic we have Warshat Alam. And may I encourage everyone again to sit separately. If you're from London, you sit next to people from Birmingham. If you're from Birmingham, you sit next to people from London. Different groups, different people, different backgrounds for healthy public discussions and debates. In Tigrinya, please. أزيلنا نفي نحفشاو نزرنا بنا ناتو كم ذيك بعد سنة كم كابلي دسمة أنا ببينا برمجان بس ببينه وهنا تحدش حسب المفتار حدش حسب المفتار استفلا لي بوتا تحزنا تكزيهم حزنا لنا خد مالتي كالأيتي كم تزارعون كاميرا مرة تسجل تلزلال تزازل لنا بوتا مسيون تزاريبه صبغت يعني كاميرا ولا بشكل تلزلوا مال يعني دكتور برهانن سيساي نامدرا دكتور برهانن سيساي نامدرا دكتور برهانن سيساي نامدرا سنكسات الموضوع عند الله عندكم أب
ተምሃሮ ዩኒቨርሲቲ ንዊዓ ይወሰድሉ ኣብ ዝነበሩ ኣጋጣሚ ሓደ ዊዓ ክሄድ ኣይደለየን ሕጂ ነቲ ነገር ክቕበሎ ስለዘይከኣለ ምስ ስድርኡ ተዘራሪቡ ኣብ ገዛ ኮፍ ኢሉ ማለት እዩ ኣብ ዓለም እንታይ ትጸልእ እንተይልካዮ ግን እታ ዊዓ ትበሃል ቃል ይጸልእ ዊዓ ብዝኾነ መንገዲ እዛ ቃልቲ ኣይተርዕሉ እዩ ሕጂ ኮፍ ኢሎም ኣብቲ ገዛ እንዳዕልሉ ከለዉ ሓፍትኻ ኣብቲ ውሽጢ ትሰራርሕ ነይራ ኣብ መንጎ ናብ ካልእ ነገር ስለ ዝደለየ ኣው ኤፍሬም ሓወይ እታ ሸሂ ዊዓ ኢላትስ ዊዓ ይትበልት ሞይ ካበለ ኢሎም ተመፅለው ዶክተር ብርሃነ እንስሳይ بتابعين تقبلوهم نحن خلتنا لذا صار تسحب بروجرام وركشوب مع ذاته خلنا كايد أنا ميكائيل بهار أنا خلاص شاي كاهن بهار شيشاي كاب مانشستريا أنا كاب ليستريا هذا وركشوب أجد داسيت إلنا حسبنا إياه مدرسة حتكوننا معنا سلازي زما بزلنا كلنا عصر دخلت تربيزا كنفحكم بلينا مالك عصر دخلت رسلوا لتن عصر دخلت أرستات تساعدنا حاضر كامل تكتبونا فيدباك من تكتبونا أي تقند حساب إذا أزيو أقداسي معنا ننتايسي أبتسرحنا نحوارو ما أزم كبرنا خلبي مالك عصر دخلت أقداسي فرناية حتتاتين قريبا دلوا سلازي أبقى تخاطئكم رئيتو خطونا أي حساب ስለዚህ 10 ተኸፍተት ርቀታት ኣለዋ ኣብ ድሕሪት ኣብ ዝደለኹም ኣይ ቲንክ ራንደም የተገበርናዮ ሓይሽ መስለኒ ካብተን ኣርእስቲ ነንብበ ስለዚስ ኣብ ዝደለኹም ካብተን 10 ተኸፍትየን ሰብ ኣብዚኣ ውሕድ ኣሎ ኣብዚኣ ሰይድ ኢልኩም ባዕልኻትኩም ኣብተን 10 ተኸፍተት ትመደቡ ብድትዓብ ቅልጥፍ ቅልጥፍና ካብተን ቴብላት ብደየ ገድስቲ ቶፒክ because ኩለቶም ሕቶታት ኣድለይቲ ስለዝኾና ኣብ ትኽእልዎ ኣብ ቦታ ብዘለዎ ግሩፕ ንኽትገቡ ንሓተት سمعوا له يحرم الله صفوف مساجري ندرك فمي يحرم الله يهدم صفوف مساجري ندرك فمي لا اوكي لا دحر مساجر مدرخ نو هو هدف مستعال ياسي هو صفوف هنا مساجري مدرخ بخمي يوتو هو صفات الرسيا يا تبوتي يا حسب 4 دقائق سلسلة ثلاث دقائق تتزاري لازم هو نحن اوه نمارس حجي قدام تحنا لا نسمع من البديل سوا
كان يتحس زلم من المساكين هو أنا يمكن استباها لي السيبتي مبقسي من أتلاقي نحن نبدأ سرعة ذي زفتال فنونات عدين سنتين زحتت من يطلع بألوف تغيير كذا كم تفضل لك الصيني يمكن وصفها جدا المكاية من البات أجيب كنزي مالت نخوض زلنا ناي مالت هزباون قسقاس من عندنا مالت أجي هزباون قسقاس محسنت من ترانزيشنال ومساجاري وان كخونا يكون ناتفل كسوع سويكم لا باقي ريخ دعنا ناتوس نفس وقت مدرك نناتو طلبات الله نناتو كمال الله مالك انتي مالك هذا بحاله ፖለቲካዊ ሓዘል ዘለዎ ሓይሊ ንከምዚ ዝኣመሰለ መድረክ ተዳልዩ ፀኒሑ ኣሎ እምበር እቲ ቫኪዩም ዝበልናዮ ወላ ቫኪዩም ዘይኮይኑ ማለት እዩ ካልእ ነዚ ቃልሲ እዚ ፍርሚ ስዒቱ ሕጃብ ገይሩ ናብ ካልእ ገፁ ከምርሑ ስለዚ ፅቡቅ ከምቲ ግቡእ ማለት እዩ ግን ትክክል ዘረኣኻዮ ትኮንነት ቁሩብ ዝጎደለ ነገር ኣሎ عيناي وعيناي نقول زحبر زرولزي أبانا سلسي عيننا نحرفتنا بغمز عينة الجبر إنما نحن هو يا أنا كم سالي كم أنا الأقرب الله سنجد بحاله تطور مرا إذا constitution يحايش إلنا كابو وي تقدير وي وشكو تقول لما مرا قريبا من الله إذن قال أيضا لغاني إذن يمنجست constitution يمنجست constitution نجبي بزحاب تبال عليه بداياتا قال لهم قالوا نعوهم أما حايشنا سني كان زي نكبر سلازي سلازي نحن حقي انتعنا نكبر قال لنا نحن نتنظرف عن كارات وحباس انتو صفقات كتير مسلمة نعم هو نظرف طبيعنا ولا هو حدي هذا هو برفت مستقبلنا هو حانسا تتكيف أو دور ضمنا يقول every period بس civilization تبع مثل الكل هو ما يزعل يعني عدد الفلسطين تحديد أقولون يتوتر هنا قلت إحنا بنحكي في بيننا every period ونفهم بيننا لأن هذا عمام لازم يكون هو يمكن أن نعمل شيء هنا بفنا أول سنة مدينة الشباب عمامنا انتهى يونت ترانسنال تريد لازم يقولون أننا لازم مستعدين نقعد الواقع فرقين بالله لكن إحنا راح لنا من قربتنا أيضا كما قلت بالله يدينا من هذا الكتاب من حوله التي ترانزيشنال أنا داور اللي هو مالته ما توم هراء زبونة لكن بس هذا رواد بوتا زمانه له دحري نبتو ما لا يكونه وتاك سجادة كي هذا وكسر على نالوزيا semua asamat itu kira lo semua itu naga pulang as naga pada desain ada namo kamu mana kalau mustahil قوام تزنبرة دي وتسعة شعاتة تزنبرة دي ولا حدش زخانة دي نسو مستقاقة دي بفننا يقلي أكتر كمين أنا أتولي دي من الله هدي أولا بلنا أقصاني تراي أولا بسحبة أخليت لما بمجمرها حضراوي عبكي ويدما بغدقاء زلوانا علوه حلوف وانا في الليابنا ويكيم تالا سانو سناتين أفلاد اللي بعض السنة بحريت ذلك ناس حاجة اللي يكون عند الناس بلي مثال سايدما زلنا يوم مدرك لا حزبي من عال مر لا بوليتيكا ايكون زلنا مدرك لا حزب من عال اللي تيواني ስለዚህ زي قد استقلالية نقل حاضر حاضر القوي يقبعنا مقنعته بالأرادة تحتي هذا سلسلنا مرتي رابعيتي
ጊዜያዊ መሰጋገሪ መንግስቲ ሕጂ ህሉ ኣለዎ ድሕራይ ደይኮነ ምስተኣልየ ደይኮናሲ ኣብ ተሃታፍ ንብል ሕጂ ህልወናስ ንዳሎስ ኣሎና ምሁራትና እውን ብናቶም ፊልም ክዳለዉ ኣለዎም ልክዕቲ ምስተኣልየ ስልጣ ክገብሮ ከም ዘለዎም ሽዑ ምክንያቱ ካልኦት ሓይልታት ሃይጃ ክገብርዎ ስለ ዝኽእሉ ነዚ ሕጂ ህዝባዊ ምልዕዓል እዚኣ ክንጠቕላ ኣለና እታ ራብዒቲ እታ ሓምሸይቲ ናይ ንሓድሕድና ምፍልላዓት ሃይማኖታዊ ኣውራጃዊ ቻለዚ ከምዚ ንብረደልሰምዖ ዘለና ንዕኡ ኩሉ ኣወጊድናሲ ክንሓብር ሓደ ክንከውን ይግባኣና እዩ ትብል እያ እታ ናይ መወዳእታ ድማ ዋላ መሰጋገዲ ካልኦት ረብሲ ሕጊ እንዳባ እውን ኣለና ናይ ባይቶ እውን ኣለና ስማዓር ክንደስ ብዙሕ ዘሰክፈና የለን ጥራይ መንግስቲ ጥራይ ተኣልየልና እያ ትብል ናዘነትን ሽዱሽተ ፅቡቅ ሓሳባት እዩ ምናልባት ኣብዚኣ ዘይተበለትኩም ኣላ ድያ ወዲና መን ኣሎ ነዚኣ ሓሰና ባዕልኻ ኣቕርባ ተቀቢሎም ኣለዉ ደሓዚ ተረዲእዎን ተቀቢልዎን ምሳና ምናልባት ሓደ ንቁድ ሃልወና ትብል ሳብ ብጣዕሚ ኣማክተና ምክንያቱ ኣብዚ እዋን እዚ ሻና በዓል እዚ ሶሻል ሚድያ ክንሰምዖ ዘለና ብዙሕ ዓገልና ሰምዕ ዘለና ከምዚ ኢልናሲ ፅባሕ በኋላ ተዳሊ ስብስብስዚ ከመይና ክኸውን ብዙሕ ስብታታትን ኣለና ሕጂ ነፅግታት ኣሎ ታይናቶም በዚያ ንኣምን ዘይገድስ ሃይማኖትና ኣውራጃና ብሄርና ዘይገድስ ነዚኦም ከምዚ ይፈላለዩናን ዝገማምዑናን ንንኣልዮም ማእታን ንሕና ንሕጠም ክንዕብልሎም ይግባአና እዩ በዚ ፅቡቅ ሜንታሊቲ ማለት እዩ እዚ ሓደ ኢና ምክንያቱ ሓደ ተደይ ኮይንና ሕጂ ውሽጢ ዘሎ ህዝቢ እውን ፅባዕን ዋኣቲና ክንገማምዑ ኢና ላ ኢንተርኔት ደየለም ዓድና ንኣምበረይ ድሮ ተደጋሚዑ ሃለዉ ነይሩ ስለዚ ሓደ ንኩን ያላት ኣብቲ ናይ ፌስቡክ ኣውራጃና ናይ ቀደም ነበረይ ንሕና ኣይተወለድና ኩለና ዘሎ ፀንሓና እዩ ከይደ ዋላ ዘጅ ዝመፅእ እውን ናብ ትኩለት ነባሪ ሓወዝና ነብር ኣብ ትኸድና ኢኻ ደቂስና ንሓደ ነብር ሰብ ይብሎ ናይ ምንኣስ ኣለና ነቱ ምንኣስ ኣውራጃ ነቱ ምንኣስ ህዝቢ ነቱ ምንኣስ ሃይማኖት ዝዛረብ ሰብ ክልና ሰሚዕና መልሲ ክንበሉ ዘበና ተጠንቀቕ ከምኡ ኮነ ሕጊ ናይ ኤርትራ ሕጊ ኤርትራ ተኸባቢሩ ዝነብር እዩ ኣብ መርቱ ኣብ ዓዱ ይኹን ዝነብር ሓደ ሓንቲ ደቂቃ ይዝበኩም ኣለኹ ወናብር ዝነበረ ይኽበሩ ንቀራለፍ ሓንቲ ደቂቃ ከማ ተሲእና ወናብር ኣብታ ዝነበረ ኣይበረን ይበሃሰቡ ያባበሩና ወናብር ኣብታ ዝነበረ ኣይበረን ንቀራለፍ استوهابتنا ندمي كتزارة ربنا ترنافه هزبير إرترا تحن كفوز سنحي بملكاي بخيات إيو كدك معي ترنافه هزبير إرترا تحن كفوز سنحي بملكاي بخيات إيو انتاي انت تقبرخي يحيش
ነጥቢ ዝመጽት ካብ ኩላትና ዝመጽት ቀዳመይቲ ነጥቢ ዝተሰማመዐና ኣላ ኣብ መንጎና ምትእምማን ዘይምህላው ትብል እያ ምናልባት እዚ ኣብ መንጎና ዘይምትእምማን ምህላው ኣሽሪፈ ዘርዚረ ክስታይ ክገብሩ ኣይክእልን እየ ብሓፈሽኡ ከም ነጥቢ ሓንቲ ነጥቢ ተሰማሚዕና ኣላ እታ ካልኣይቲ ነጥቢ ናይ ሓባር ብህዝቢ ዝውነን ዝእለ ንህዝቢ ከዓ ተሓታትነት ዘለዎ መራኸቢ ብዙሓን ዘይምህላው በንጻሩ እቲ መራኸቢ ብዙሓን ናትና ብውልቀ ሰባትን በዘይ ሓላፍነታዊ ብድልላዮም ሰባት ዝወስድዎ ብምስንሑ ነቲ ህዝቢ ኣንፈቱ ፈስክቶ ጸኒሑ እቲ ድሕሪኡ ንህዝቢ ካብ ትርናፈ ኸዛሕትሎ ዝጸንሐ መዓልቲ ዝፍጠር ውዳቤታት ውድባት ምንቅስቃሳት እዚ ከዓኒ ንባዕሉ ርእሱ ዝኸኣለ ንህዝቢ ኣብቲ ምጥርናፍ ክዕቅፎ ጸኒሑ ማለት እዩ ካልእ ነጥቢ ዝተሰማማዕናሉ ናይ ዘተ መድረኽ ከምዚ ዓይነት ኢን ዝበሃለሉ መድረኽ ወይ ኣብ ፕላትፎርም እቲ ህዝቢ ክረክብ ዘይምኽኣሉ እዚ እውን ንባዕሉ ርእሱ ዝኸኣለ ሽግር ፈጢሩ ጸኒሑ ነቲ ህዝቢ ማለት እዩ ብድሕሪኡ ዝመጽእ ከም ነጥቢ ዝኽናዮ ምንካሕና ካብ ሃገርና ክጅምር ዝነበሮ ኣብ ዓድና ንህዝብና ከነቅሕ ዝኽእል ኣብ ውሽጢ ሃገር ናይ ምንካሕን ምውዳብን ምምሃርን መደብን ስራሕን ስለ ዘይነበረ ስለ ዝጎደለ እዚ ዘይነቀሐ ህዝቡ ካብቲ ዓዲ መፅኡ ንሽግሩን ንፀገሙን ክርዳእ ኣብ ዘይክእለሉ ደረጃ ከም ዝበፅሕ ገይርዎ ማለት እዩ ካልእ ነጥቢ ዘኾናዮ መዓልታዊ ኣብ ሽግርካ ምዝርራብን ነቲ ሽግራትካ ጥራሕ ምርኣይ እምበር ንሽግራትና ሓደ ብሓደ መሚና ርኢና ድሓረይ ቀዳምነታት ናይ ሽግራትና ሰሪዕና ንሽግራትና ክንፈትሓሉ ንኽእል ቀዳምነታት ዘይምስራዕና እዚ እውን ነዊሕ ዝጥምት ውዳበ ነዊሕ ዝጥምቱ መራሕቲ ነዊሕ ዝጥምት ራእይ ዘለዎ ጉዕዞ ንኸይንጓዓዝ ገይሩና ጸኒሑ ማለት እዩ እቲ ካልእ ነጥቢ ንሕና ካብ ኤርትራ ምስ ወፃና ኣብ ዓለም ሙሉእ ዘርኢ መሬት ኮይና ፋሕ ኢልና ስለ ዘለና ንሽግራትና ይህን ምሂን ተባሃሂልና ክንመያየጠሉ ንኽእለሉ ባይታታት ስለ ዘይተፈጠረ እቲ ሰብ እውን ነብሲ ወከፉ ናቱ ህይወቱ ክገብር ከጣጥሕ ሱብ ሰዲዱ ተጣይሱ እንደገና ብዛዕባ ጉዳይ ይህን ምሂን ክበሃሃል ግዜ ይወስድ እዚ እውን ካልእ ርእሱ ዝኸኣለ ፀገም ማለት እዩ ካልኣይ ንሕና እቲ ኣቃውማና ከም ሃገር ፖለቲካዊ ቃውማና ጂኦግራፊያዊ ቃውማና ኩሉ ንባዕሉ እቲ መንግስቲ መዝሚቱ ንሕና ንኸይንጥርነፍን ንኸይንውደብን ሽግር ፈጢሩና ጸኒሑ ማለት እዩ ኣይነው ታይም ይብሉን ኣለዉ ታይም ወዲ ኣለኹ ግን እታ ነጥቢ ፍታሕናቱ እንታይ እዩ ናይ ሓባር ትምህርቲ ናይ ሓባር ሚድያ ናይ ሓባር ኣወዳድባ ክህልወናን ናይ ሓባር ዝኾነ ከዓኒ ራእይ ዘለዎ መሪሕነት ክህልወና ቀዳምነታትና ሰሪዕና ከዓ ክንከይድ ሓደ ካብቲ ዝተባየናዮ እዩ ካብቲ ዝበልናዮ ነጥብታት ግን እዚ ብውሕዱ እዩ ይቕኒየለይ እቶም ካልኦት ግሩፕ ዝነበርኩም በጃኻትኩም እቲ ዘቕረብኩሞ ፅሑፋት ናብ ዝምፅኡልና ኢኹም በጃኻትኩም እቶም ጸሓፍትኹም ሒጆሞ ዘለዉ ነብዋታት ኣዝዩ ኣገዳሲ እዩ ነጆ ሕድፉትና በጃኻትኩም
ጉጅለ ፍንተ ሓንቲ ሕቶት ወዲባትና እታ ሕቶ ከዓ ነዚ ባይቶና ብኸመይ ንሓዞ ብኸመይ ከንሓግዞ ትብል እያ ተከፊላ ሓንቲ ብኸመይ ንሓዞ ተኻልኣይቲ ከዓ ብኸመይ ንሓግዞ እያ ይሕፅር ሕፅር ኣቢለ ተዘርዝሮ ክፍትን እየ ብኸመይ ንሓዞ መጀመርያ ምንቅስቓስ ኮይኑ ክቕፅል ንኩሉ ኤርትራዊ ዝእንግድ ምንቅስቓስ ክኸውን ካልኣይ ብደረጃ ተወፋይነት ሳልሳይ ብምሉእ ተሳትፎ ወይ ዋንነት ስምዒት ክህልዎ ሳልሳይ ከም ስርሖም ሒዞም ክኸዱ ዝኽእሉ ወይ ከካይዱ ዝኽእሉ ሰባት ምልላይ ራብዓይ ብሓድነት ብሓልዮት ብፍቕሪ ሓምሻይ ህዝቢ ዝቆፃፀሮ ባይቶን ህዝቢ ዘረድኡ ሻድሻይ ብንቕሓት ኣብነት ጉዳቤ ሚድያ ኢንፎርሜሽን ሻውዓይ ቁጠባዊ ደገፍ ብምግባር ውድን ኣተሓሕዛ ወይ ድማ ባላንስ እንትኾነ ብፅፁይ ሓበሬታ ምሓዝ ምርካብ ምብታን ትራስት እምነት ካልዕ ንኩሉ ኣብ ውሽጢ ባይቶኒ ዋላ ካብ ባይቶ ወፃኢ ካልእ ዘይምሕላል ብዘይምሕላል መጓዓዝ ወይ ድማ መስራሕ እታ ካልኣይቲ ሕቶና ብኸመይ ንሓግዞ ትብል መጀመርያ ብፋይናንስ ድሓር ከዓ ብዓቕሚ ክእለት ግዜ ሳልሳይ ሞራላዊ ድጋፍ ምሃብ ራብዓይ ምድንፋዕ ተራ ደቂ ኣንስትዮ ምድንፋዕ ተራን ተሳትፎን ደቂ ኣንስትዮ ብፍሉይ ብምልላይ ኢልና ኣሽሂድና ኣለና ባርናና ናይ ጉጅለ ሰለስተ እያ እታ ሕቶ ከዓ መራሒ እምበር ናትና ጉጅለ ሰለስተ እያ እታ ሕቶ ዝነበረ ህዝባዊ ምንቅስቃስ ማለት እንታይ እዩ ነዚ ደላይ ፍትሒ ናካለይትና ካልኣይቲ ሕቶ ምሳሌ ጊባ ዘለካ ነዚ ደላይ ፍትሒ ናብዚ ይኣክል ምንቅስቃስ ንምምፃእ እንታይ ክግበር ኣለዎ እያ ትብል ማለት እዩ ስለዚ ነታ መጀመርያ ሕቶ ዝተዋሃበትና ክንገልፃ ፈቲና ኢና ንሳ ድማ ህዝባዊ ምንቅስቃስ ማለት ካብ ህዝቢ ዝነቐለን ናብ ህዝብን ካብ ህዝቢ ዝነቐለን ብህዝብን ናብ ሓደ ዕላማ ወይ ድማ ናብ ሓደ ሸቶ ትብል እያ ዲፋይን ጌርናያ ማለት እዩ ስለዚ እዚ ንምግባር ድማ ተኻልኣይቲ ሕቶ ከዓ ነዚ ደላይ ፍትሒ ብኸመይ ናብዚ ይኣክል ዝብል ምንቅስቃስ ነምፅኦ ንዝብል ከዓ ነጥብታት ክዛረበ ስለዚ እንታይ እያ ተቐዳመይቲ ንኩሉ ብዘይ ፍልልይ ዘሳትፍን ዝጥርፍን ክኸውን ኣለዎ መድረክ ዘተ ክኸፍት ኣለዎ ምክንባርን ምፅዋርን ክለምድ ኣለዎ ሓድሕዳዊ ምክንባርን ሓድሕዳዊ ርኢቶም ተኸባቢሩ ክኸይድ ኣለዎ ንቕሓት ነፍሲ ወከፍ ንምዕባይ ፃዕርታት ከካይድ ኣለዎ ቀፃሊ ዝኾነ ጎስጓስ ብዝተፈላለየ ሚድያታት ክበፅሕ ኣለዎ ናብ ህዝቢ ብዘይ ምኩራት ኩሉ ግዜ ቀፃሊ ዝኾነ ጎስጓስ ክካየድ ኣለዎ ዕላማታትን መትከልን ናይቲ ምንቅስቃስ ብንጹር ንህዝቢ ክንገር ኣለዎ እቲ ምንቅስቃስ ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ናይ ካልእ ውድብ ዲ ወይ ሲቪካዊ ማሕበር ዲ ወይ ካልእ ነታ ፍልይ ዝበለ ስለዝኾነ ብንጹር ንህዝቢ ክግለፀሉ ዝኽእል ኣለዎ ንኩሉ ዓይነት ሚድያ ተጠቒምካ ንጹር ዕላማ ምንቅስቃስ ናብ ህዝቢ ንምሕላፍ እቲ ስራሕ ድማ ንባይቶ ወይ ድማ ነቶም ንዓና ወከልትና ጥራይ መሪፅናዮም ዘለና ዘይኮነ ናይ ኩልና ስራሕ ምዃኑ ፈሊጥና ነፍሲ ወከፍ ከም ናይ ገዛእ ነብሱ ስራሕ ገይሩ ገዛእ ነብሱ ፈቕዶ ጎስጓስ ከካይድ ከም ዘለዎ እታ ናይ መወዳእታ ድማ ብደረጃ ዩኬ ዝኣክል ኣክቲቪቲስ እንተዝግበር ወይ ናይ ስፖርት ክኸውን ይኽእል ፋሚሊ ኤቨንትስ ክኸውን ይኽእል ንኩሉ ሓድሕዳዊ ዝኾነ ምትእኽኻብ መጣን ክፈጥር እዚአ እንተተገብረ ይሓይሽ ዝብል ጉጅለና በዚያ ወዲና የበለይ ሰላማት ነጋሽ ሙሳ ይበሃል ካብ ጉጅለ ኣርባዕተ እዩ ጉጅለ ኣርባዕተ ዝተዋሃቡ ሕቶታት መን ይህደፍ ሓደ ካልኣይ ስለምንታይ ካብ ሓሙሽተ ዘይገዝኡ ሰበስልጣናት ንህዝቢ ኤርትራ ካሕካሕ ይብሉ ኣለዉ ሕቶ ሳልሰይቲ ሕቶ ኣበይ እዩ ዘሎ እቲ ድኽመት እያ ትብል ካብ ጉጅለና ዝሃበቶ ፅሙቕ ዝበለ ሓሳብ ንህግደፍ ንጠቕሶ ኩለና ህግደፍ
ንህዝቢ ሓላይ መሲሉ ንጥቕሙ ጥራይ ዝሰርሕ ዝኾነ ዓይነት ብሉፅነት ዘይብሉ ተንኮለኛ ጉጅለ እዩ ኢላቶ ስለምንታይ ካብ ሓሙሽተ ዘይወስዶ ንዑ ክትምልስ ኮላ እቲ ጉጅለ ህቅደፍ ብባህርያቱ ንጥቕሙ ዝሕልውሉ ሰብ ጥራይ እዚ ዝሓቁፍ ስለዚ ነቲ ጥቕሙ ዝሓቁፍ ህዝቢ ሓቂፉ ወይ ጉጅለታት ወይ ዝኾነ ባእታታት ሓቂፉ ነቲ ካልእ ህዝቢ ብዘለዎ ሓይሊ ተጠቂሙ ፋሕፋሕ ከም ዘብል ገይርዎ ኣሎ ማለት እዩ እቲ ድኽመት ኣብ ሓበሬታ እዩ ዘሎ የለ ህዝቢ እኩል ሓበሬታ ናይ መሰል ናይ ግቡእ ብዘይምርካቡ ነቲ ዘሎ ጉጅለ ክቃወሞ ይከኣለን ያሕትም ጉጅለና ይቕኒየና ሰላም ሰላም ቴንክ ዩ
ኣብዚ ናይ ኣካል ህዝባዊ እንቅስቃስ ከመይ እዩ ክኸውን ትብል እያ ነራ ኣብዚ ሕጂ እቲ ጉጅለ እንታይ እዩ ብመጀመርያ ደረጃ እቲ ዝለዓለ ተራን ሓላፍነት ክህልዎ ዘለዎ እቲ ህዝቢ ክኸውን ኣለዎ ኢሉ እቶም ኢሊትን ፖለቲከኛታትን ከዓ በትበቲ ሎዮሞን ብምውዳብ እቲ ዝከኣሎም ወይ ዘለዎም ፍልጠት ነቲ ህዝቢ ንቕሓቱ ፖለቲካዊ ይኹን ማሕበራዊ ንቕሓቱ ምስ ዝልዕል ናይ ነቲ ምንቅስቃስ ክዕብሎ ዝኽእል ብምርዳእ ኣብ ኣስተምህሮን ንቕሓት ናይቲ ህዝቢ ኣብ ምዕባይን ዝለዓለ ተራ ክፃወት ኣለዎ እዩ። ካልእ ኣብዚ ኣብ ውሽጢ ከይዲ ይኹን ካብዚ ወፃኢ ምስቶም ኣብ ካልእ ዘለዉ ዝተፈላለየ ናይ ፖለቲካ ይኹን ናይ ማሕበራዊ ፍልጠት ዘለዎም ሰባት ርክብ ብምግባር ውሁድ ዝኾነ ስራሕ ብምስራሕ ነቲ ህዝቢ ኣብ ምንቃሕን ኣብ ፍትሑ ኣብ ምዕባይን ዝለዓለ ተራ ክፃወት ዘለዎ እዩ የሚሉ ማለት እዩ። ካልእ ነቲ ዝተለዓለ ከዓ እቶም ኣብ መንግስቲ ብዝለዓለ ደረጃ ዝሰርሑ ዝነበሩ ሰባት እዚ ምንቅስቃስ እዚ ናይ ኩሉ ምንቅስቃስ ስለዝኾነ ንኩሉ ዝሓቁፍ ስለዝኾነ ንዕርገቱ ኣንጎባይ ተመላኻ ተሓነሳኻ ብራቮ እጆኻ ኣብሽርካ ድምፂ
لنا سمعنا له يسمعنا هذا يسموه الرأي أحوال أحد تضرب من باب في أهلنا في مسؤولين ودينا إلى حتى هنا حسابات يفعلون ما يكون مخاط أو متكاتيو بدو ما تحاسب نفسه كاب حزب سكوت هنا بقدر فأنا تقرأ في التاريخ الذي ذهبونا بيتوكات بطريقة لنا بطبع الدم وحدثنا Assalamu alaikum everyone. Hello everyone, can you hear me at the back? Can you hear me at the back? Amazing. Are you enjoying your food? I can't hear you. Are you enjoying your food? Yeah. Amazing. Okay, so الآن عندنا رسائل من دانيال والدي who is from the Eritrean bus movement يأكل. كابزي إسلامنا ملغتي بايتو يأكل بدانيال ولا تنساي كقربيو كلنا نتكاتل دانيال ولا تنساي نمدرب دانيال ولا تنساي دانيال مسيلو تعرف نكبرهم زخبركم زخبركنا مساتفتي تنبل بايتو عباي بريطانيا كاملا بدحري زلهم سمامع بدحري زلهم عنساب سمامع كاملا بريطانيا وطاي بريطانيا زبطه عدوماتنا انقع بدحان متاحف نزل تنبل بمراخد بزحان تعزبوا زلهم كلهم إيرتراويان سن بايتوهم بايتو يأكل من عباي بريطانيا عزوز سلامنا ينبربروا إذا بدر كون نفقون بجيكم عقلكم حساباتكم جنزلكم استحقاقكم كلكم عزوز مسكانا ينتحكم كلنا خلنا نفلتعو ورح مسكرب معنا من إيرتراويان تاريخاوي ورحيان مسكرب حدا بفلان برتاو قارسي من نزالنت تنحرنت حزب إيرترا مسكرب عصرت الشموانتل دما دحري برقاقات الإلاونة إيرترا داقماي مسواتي نحرنت الفتحين الديمقراساو زحاتتو كابترا زيقاتاتنا سقاب عبيت مرحتنا استجاويلا نتا غازيتاتنا استعاصوالا بكرات غازيتاتنا استوصورلا حقرنا من الاتقال زمرحات لابو مفامل أبتاريخنا فولي بوتالوا لومي عسان حال المسكرة القاني فتحي حرنت ديمقراسي نمقاس كبروتاتنا نمسلنا نمملاس بدرجة عباي الآنيا بايتونا أقيمنا في دلياتنا أطلبنا بحال إعلاما بحال جو نبلو قوان بمخانو تاريخاوي معاتيه إيرترا هاجرنا دحرنا 30 عامات مرير قارسي كابناي جزات كابناي قداماو مجزاتي حنا وزيان ناسنتا شبيتايا انتخانة
بسنتي بجلة هجدل نعمتها استخدتلو أعناوي بوليستات مسارتاوي مساراتنا تلفيقنا أبدماوي هنا تتلبسنا بداي موتن معسرتن سداتن سنتن بزح إرتاويان سدرا بيتات كوينا نركب منسياتنا نحاقرنا حزبنا أبزي ربح قدم ألبو بدود هكذا فاوي قارنات تتبينو مسارتاو مساراتنا حيمانوت إيكونومي تمهرتي كالب مساراتون يقهس ألو وجل هكذا حبوب أجل بقول متكبر حبتي حاجر قبيتو لهزبي معفنن مساقي نايس الليا مبرباتو سريعو كبرتاتنا نواريدو حاجرنا أواقع عدقا يأتيو يركب بتزواور مجدن شرحن هزبنا كابقوز قول حاجرون تفناقيلو بسدة تداريقوا مس استفرالوي مجستاتن تكالاتن زفرارمو حزب زيت واسعلهم لحزب زير بحر وعلات هياو بسكراتيو كم وصيت دما إيرتراوي زيغا ولاون أبسدت انتحالوه هاجراون حلافناتو تغنزيبو لبجله هكدف نوغاد يأكل ملكي يأكل السلطة يأكل مفللاي إلو تلعين له يأكل إلو أبقى كتمو تتعنفو وقلت بممراز زجمنا حزباو مقصاص كاب كتماتات حالفو بدرجة حاجر عباي بريطانيا بايتو أقيمو يركب دقيم ناوشت حاجر شكرن مكران لمفتاح نسوش إذن له حزبنا مشاركة الأكبر تعذبتي أين خونن نحنا مس حزبنا مسانا اسكتكم ولي حزبنا صبوغ يرفض نحنا مس حزبنا مسانا نحنا مس حزبنا مسانا نحنا مس حزبنا مسانا نزلي أبنة الخون زخيل بإناينا أبي يأكل مستفاهلة أب كل الكتمات يتراون يأكل دمت تسمعيه ناي ودعالي زقبرو السرحيتون أوش تزقبر نعنا ونسألون ناي أبدك زقبرون نهزبنا سألوي سلازي مس هزبنا كل جزي حادث إنا حجب زياد حانتي أقداسي نتوس لزلا سنينكم تسمعني بفلايب تدق أبتي دحري زلهم يلاوه بايتو أب تاريخ حزبنا تنتاوي مسرد زلوه بحبر زمايا يطلو مفرز فسلو شقرات ناس فتحالو فتحز نكسلو عقز قبرولو ديمقراساوي تكالن ترسي حزب الإيرترانيو سلازي بايتو عباي بريطانيا إيرتراو حلاقات زلوه حزب زوننو زقلسو نكل زيغا نفتح الحارنات ديمقراسي زقالس زحقف إيرتراوي تقالي بايتو عباي بريطانيا كاب فلما يركباتنا سقب أبزي درجة زبزحنالو مسرحنا كايدان أقبابات بايتو ولدتات أبتكبار أو عنا إنا هاجراوي كبرتاتنا نخملس نقالس هاجراوي كبرتاتنا نخملس نقالس هاجراوي كبرتاتنا نخملس نقالس هاجراوي كبرتاتنا نخملس نقالس إيرتراوس نقبر يعمبر إيرتراوس نقبر يعمبر يعني خبركم خبرتنا بايتو يعقل نمرك عباي بريطانيا
ውጤት ናይቲ ያክል ኢሉ ዝተልዓለ ህዝባዊ ማዕበል እዩ ወከልቲ ዝተፈላለዩ ከተማታት ንዓዋርሕ ዝዓክል በቢግዚኡ እንዳተራኸብና ነቲ ዝነበረ ናይ ኣርኣያ ፍልልያት ኣፅቢብና ኣብዚ ደረጃ በፂሕና ሰለስተ ወከልቲ ከተማታት ጽላል ባይቶ ዓባይ ምጣንያ ቆይሙ ኦኬ ክልተ ኣብ ደንገቲ ኣካል ናይቲ ባይቶ ሓደ ኣብ ፈጻሚ ሽማግለ ብምዃን ዝቆመ ህዝባዊ ምንቅስቓስ እዩ ጥርናፈና ብዓንዲ ሕጊ ዝተማእኸለ እዩ ዝኸበርኩምን ዝኸበርክንን ባይቶም ዓባይ ብሪጣንያ ዝቕፅል መደባተን እዚኣተን እየን ናይ ቃልሲ መትከልና እቲ ዘይብል ናይ ቃልሲ መትከልና ምኽባርን ምውሓስን ሰብኣዊ ዲሞክራሲያዊ መሰል ዜጋታት ምዃኑ ዘጠራጥር ኣይኮነን ስለዚ ህዝብና ብውልቂ ይኹን ብሓባር ውሳኔ መጻዕድሉ ባዕሉ ጥራይ ክኸውን ከም ዝግባእ ብምእማን ነዚ ሓቂ እዚ ንምትግባሩ ከይተሓለልና ክንሰርሕ ምዃንና ቃል ይኣትው ኣብ ብዙሕነት ምእማን ደቂ ሰባት ኢና ዝተፈላለየ ኣተሓሳስባን ኣጠማምታን ክህልወና ባህርያዊ እዩ ኣብ መስርሕ ፍልልያት ናይ ኣተሓሳስባ መዘጋጥም ብሉፅ ሓሳብ ኣብ ውሽጢ ብዙሓት ዝቐርቡ ሓሳባት ጥራይ ክርከብ ከም ዝኽእል ምዃኑ ኣስተውዒልና ብውሕልልን ስልጡንን ኣገባብ ኣብ ጽምዶ ብምእታው ብዘተን ንዝብል ጥራይ ክፍታሕ ከም ዝግብኦ ተረዳዲእና ንምትግባሩ ከይተሓለልና ክንፅዕር ምዃንና ቃል ይኣትው ኣብ ውሽጢ እንግዳምን ዝካየድ ቃልሲ ዝምልከት ኣብ ውሽጢ እንግዳምን ዝካየድ ቃልሲ ነንሕሕሉ ተመላላእን ተደጋጋፍን ብምዃኑ ዘከራኽር ኣይኮነን ንሕና ግዳም ንርከብ ደለይቲ ፍትሒ እነካይዶ ቃልሲ ነቲ ኣብ ውሽጢ ዓዲ ክካየድ ትፅቢት ዝግበረሉ ቃልሲ ኣካልን ኣምሳልን ጥራይ ዘይኮነ ብተዛማዲ ኣብ ዝሓሸ ቦታን ኩነታትን ስለ ንርከብ ብነፍሰት ኣማንነት ቃልስና ኣብ ሃገራዊ ኣወንታዊ ለውጢ ክመጽእ ዓብዪ ተራን ጽልዋን ክንፈጥር ከም ንኽእል ብምስትብሃል ኣትሪና ክንሰርሕ ምዃንና ቃል ንኣትው ኣድማዕን ውፅኢታውን ቃልሲ ንምርግጋጽ ብውልቅን ብተበታተንነትን ዝካየድ ቃልሲ ውፅኢታውን ኣድማዕን ክኸውን ኣይክእልን እዩ ስለዚ እቶም ዘሰማምዑና ነጥብታት ካብቶም ዝፈላለዩና ነጥብታት ከም ዝበዝሑ ብምርዳእ እቶም ዘሰማምዑና ነጥብታት ዝያዳ ኣድህቦ ብምግባር ፍልልያትና ኣፅቢብና ሃገራዊ ስኒት ብምኽስኳስ ምስ ኩሉ ደላይቱ ፍትሒ ነፃነትና ሓሊና ብምስራሕ ህዝባዊ ቃልስና ዝያዳ ኣድማዕን ውፅኢታውን ንምግባሩ ዘይሕለ ፃዕሪ ከነካይድ ምዃንና ቃል ንኣትው ግዝኣት ሕግን ተሓታትነትን ምርግጋጽ ህዝባዊ ቃልስና ብውልቀ ሰባት ዘይኮነ ብፍትሓዊ ግዝኣት ሕጊ ጥራይ ከም ዝምራሕ ኣካይዳናን ኣፈጻጽማናን ዕማማታትና ድማ ብንጹርን ተሓታትነትን ክለብስ ዝግብኦ ነዚ ኣገዳሲ ዕማም እዚ ንምትግባሩ ከይተሓለልና ክንፅዕር ምዃንና ቃል ንኣትው ምሕያር ደቂ ኣንስትዮን መንእሰያትን ቀሪበ ያጀኹ ተራን ግደን ደቂ ኣንስትዮ መንእሰያት ኣብ ህዝባዊ ቃልሲ መተካእታ የብሉን ስለዚ ደቂ ኣንስትዮ መንእሰያትን ኣብ ህዝባዊ ቃልሲ ተርኦም ክፃወቱ ኩሉ ኣድላይ ዝኾነ ምትብባዕን ደገፍን ንምሃብ ንትግባርኡ ንጡፍ ተራ ክፃወቱ ምዃንና ቃል ንኣትው ምትብባዕ ምሁራትን ሰብ ዕድመ ፀጋ ተራ ዕድመን ምሁራትን ምኩራትን
سبع المتقان أبزوا وقالس عزوز مخانو زكاة عقوداي أيقونة سلازي اتفولي ترأوا اتعاوتوا فولي بوتوهم كروه مدما ناي قدينيو لازم نمتبارو أبرتعنا من سرح مخانا قالي عزو نمتياس نمحيال تطابقتي مسالات مع كانت زينان بوليتيكاوي سلفتاتم حيالات مصر أو مسجد تتابع محبرات نزع حلفنتاويان تأمانات مع كانت زينا كم أول حيال وددر أموغو بوليتيكاوي سلفتات وحسنتي قلسنا كدرجة بصور دليل زلنا فتحوي قوامه وحزبه وسرعات مخانو نقول بروهيش سلازي نزل من رجاته أبزكاي تعري إجامنا خدمرك مخانا قال نعتو إذا كله قبل على تغسعيه بوحدات المعلومات أي كهلواني سلازي كلاتنا شاما نولو بقعتنا خمتي حبوب حونا أبراهام أفورك زبولو قلينا ببقعات قلينا كل عين زبولو بجنزب قلينا بتمكر زبولو أبزي كلاتنا خنواسا أرنز مدرك كلاتنا خفوتيو سنينكم بنسمعهم أمنا دابسكمكم بزترفة لايتن بالمدباتنا ونقالسكم تحدثت كتزانقعون كتحقصون لباوي من يوتي يقلس يغني يغني